اے جگہ جیڑھی ٻڈھ پئی عباس خان، جی، جی۔ اتھے فصل ہوندی ہاوی۔ اس ٹائم ݙیکھ دریا بݨا کھڑا ای۔ جی السلام علیکم، امید کرینا سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ اڄ تھوڑی جی ویندے پئے سے دریا توں پار جناب، ہک ڈاکٹر ٻیٹھا ہے اسرار بھائی، ݙنداں والا ڈاکٹر ہے، بہت مشہور ڈاکٹر ہے جناب۔ اوندے کول ونڄݨا ہے، کوئی یار ݙوجھی تریجھی تریخ کے منہ کوں بڑا درد اٹھا کھڑا ہئی، کوئی ہݨوں دا مسئلہ ہے، او ونڄ چیک کروینے۔ نکلدے پئے، انشاءاللہ چلسوں دریا دا ہی تہاکوں ݙکھیسوں کیا ماحول ہے، انشاءاللہ جڑے رہسو جناب۔ اوکے۔ جیڑھے میرے نال ویندے پئن، اے ݙو بندے ویندے پئے وے سئیں۔ ہاں سئیں، تساں ویندے پئے ہو ݙو ڄݨے؟ کتھے ویندے پئے وے؟ پار، ویرسی وین۔ ویرسی وین، ایویں؟ ویرسی وین اتھے کیا کرݨا ہے؟ او ݙند ݙکھاوݨ۔ صحیح ٻجھا وے، صحیح ٻجھا وے۔ انشاءاللہ جی میں نکلدے ہیں سئیں، ول اتھے ونڄ تے دریا تے ملدے ہیں، جڑے رہسو جناب۔ اوکے۔ ایک منٹ، چل، چل، ایک منٹ۔ ایک منٹ۔ چل، چل۔ فائنلی سئیں دریا ستلج سئیں پہنچ آئے، تے ݙٹھے وے پاݨی۔ اچھا عباس، جی، جی۔ کل اتنا پاݨی جیڑھا ہے نا، ݙو ݙیہاڑاں پہلے میں ڳیا نا پار، اتنا پاݨی کیا نہ آوی۔ اچھا۔ ہݨ دوبارہ پاݨی واہ واہ آیا کھڑے، ݙٹھے؟ جی، جی، ہݨ چڑھدا وی۔ دوبارہ پاݨی آیا کھڑے۔ کل آپ ہیڈ سیفن تے ودے اتھے وی ایہو سسٹم بھئی، پاݨی اتھے ݙٹھے آندا پیا ہئی۔ اتھے جناب پہلے نا، ݙو چار ݙینہہ پہلے پاݨی بالکل نا لہہ ڳیا، ختم تھی ڳیا ہئی۔ ہݨ دوبارہ اڄ پاݨی واہ واہ آیا کھڑے، ݙیکھو نا، میں تہاکوں ݙکھا رہیا ہاں، اے پرلی جگہ تے نا ٻیڑی پرلی سائیڈ توں اتھے لڳدی کھڑی ہئی۔ ہݨ اے اتھے آئی کھڑی ہے، اے اتھے آئی کھڑی ہے۔ ہک او چلدی پئی ہے، ہک او چلدی پئی، ہک او چلدی پئی، او چلدی پئی، جوئیاں والی ٻیڑی ہے نا۔ باقی اس ٹائم جیڑھے دریا دے وچ کافی سارا پاݨی آیا ودے، اتنا تاں کائنی، ہال تاں بڑا ٻیٹ پئے، لیکن پاݨی ݙو چار ݙیہاڑاں دی نسبت توں اڄ پاݨی زیادہ آیا ودے۔ باقی ٻیڑی تے چڑھدے ہیں اور جڑے رہسو جناب سئیں ول۔ پچھ پیا، توں کدے وینا پئیں؟ کے کرݨ؟ کوئی تیݙا کم ہے؟ ہیں؟ ہݨوں میری بݨاوݨ تے توں کے کرݨ وینا پئیں؟ ہیں؟ اسرار بھائی کول وینے ہونے، ویرسی وین، ویرسی وین ہے نا؟ جی، جی، ویرسی۔ ڈاکٹر چنڳے۔ نکلدے ہیں ہݨ ٻیڑی تے چڑھدے ہیں۔ انشاءاللہ بھرا سارے جڑے رہسو، انشاءاللہ اتھے ونڄ تے ول ویرسی وین والاں کول اڄ ونڄ تے نا محبت ونڈینے ہیں ونڄ تے۔ ساکوں ݙوجھی تریجھی ݙیہاڑ ہر دفعہ ونڄݨا پیا کھڑے۔ پتہ نہیں کوئی سیٹ اپ ایسا بݨا کھڑے کوئی۔ جناب، 15 کلومیٹر سفر کر تے اساں ڈاکٹر دی کلینک تے ونڄ پہنچے اساں۔ اساں جیڑھے ویلے ونڄ پہنچے، ساکوں پتہ لڳا کہ ڈاکٹر صاحب ہوری سئیں جمعہ نماز پڑھݨ ڳئے ہوئے۔ انہاں دی ݙوجھی دکان دے اندر جناب صوفہ سیٹ لڳے پئے ہن، انہاں دے ݙوجھے ٻئے وی کسٹمر آئے ٻیٹھے ہن، باقی انہاں دے دوست وی ٻیٹھے ہن۔ اساں ونڄ تے اتھے ساہی شاہی کڈھی، پکھا چلدا پیا ہئی، ٹھڈی ٹھڈی ہوا دے تلے میرے دوست محمد زین عباس، میرا چھوٹا بیٹا حسیب۔ جیڑھے ویلے ڈاکٹر آپ پہنچے جناب، 15 منٹ دے اندر اندر اس نے علاج کر تے میرے ہݨوں دا نا، اس نے صاف کر تے انہاں واپس بھیج ݙتا۔ انہاں آکھیا انشاءاللہ ہݨ ݙو ترے ݙیہاڑاں تک اے سیٹ تھی ویسی، دوائی لکھ ݙتی انہیں۔ میں جیویں ہی جناب سئیں ونٹے کک ماری جناب، ونٹے دا سئیں منہ کیتا ڈائریکٹ گھر در جناب۔ اتھوں جناب 120 دی سپیڈ وچ نکلومی جناب۔ ویرسی وین والاں کوں جناب سئیں اللہ حافظ کیتا جناب۔ ٹائم بڑا کافی آ ڳیا ہے، میں کہ کوشش کراں جناب ٻیڑی والا کھڑا ہووے جناب۔ بڑی کوشش کیتی، ونٹے کوں 120 دی سپیڈ تے رکھا، نال ہک ماشاءاللہ کوٹھی وی ہے، جیں بھرا دی وی ہے، اللہ خوش رکھے جناب۔ اے سئیں کھڑے پل دے اتے، اے سامݨے سئیں چیلےونڈ تھی ڳیا، پاروں کھڑے ہیں۔ اے سدھا روڈ ڳیا قادرپور در، کروڑ پکا در۔ اے ول سارے والا روڈ چڑھ ویسی، اے قادرپور والا روڈ تے چڑھسی، سدھا ول ایویں پار خیرپور ٹامے والی۔ اے والا روڈ ڳیا سدھا ایویں ویر سیونٹ سدھا، جتھوں ڈاکٹر کولوں ݙند ݙکھوا تے آ ڳئے۔ اڄ تاں درد تے ہے حالی، دوائی وی لکھی نے۔ باقی اتھے کھڑا ہم، ہک چوک ݙاڈھا تے میں آکھیا اتھے بݨا لواں، میں آپدے ویوراں کوں وی ولاگ اچ ݙکھا لواں۔ باقی جڑے رہسو، انشاءاللہ دریا تے ونڄ تے ولاگ دا اینڈ کرینے، ول انشاءاللہ نیکسٹ ولاگ اچ ملسوں۔ اے جگہ جیڑھی ٻڈھ پئی ہے عباس خان، اتھے فصل ہوندی ہاوی۔ اس ٹائم ݙیکھ دریا بݨا کھڑا ہئی۔ ایویں کیا نہیں؟ اے دریا ہئی، ݙیکھو اتنی اتنی اٹ چڑھے پئے نی۔ اے حال ہے جناب، اے تہاکوں دریا ݙکھاواں۔ اے ݙیکھو۔ باقی ہݨ سیال بھولے بادشاہ کوں ݙیسوں اجازت۔ اللہ نگہبان، انشاءاللہ کل والی ویڈیو ضرور ملسوں جناب۔ شکریہ۔